Donc, Arij présente. Oussem. Présent. Présent. Amira. Présente. Oumaima. Inès. Présente. Dalil, non. Senda. Présente. Shaima Nafsi. Présente. Maï. Absente. Najwa. Présente. Nadé. Alouchi. Présente. بالله كانوا باش نشوف الكاليتي نتاع الصوت. ندى بن عبد الله. Présente. Présente. Nour. Présent. Hani. Présent, monsieur. Présent. Wissal. Présente. Présente. Walid. Présent. Présent. Ben. Soumaya. Présente. Shadi présent. Présent, monsieur. Mouaz présent. نسرين بني على مجد شنو؟ قبيلة؟ لا. جيت مش ما قالت لي ما هيش تسمع فيك ولا تخرجت. هي تعاود تدخل. أقول لها عاود ادخل. نسرين طيش. Nouhé. Présent. Présent. Non. Ben. Donc, comme nous avons vu au niveau de la partie investissement, cycle d'investissement, nous avons vu le besoin du cycle et les ressources du cycle. Donc, au niveau du cycle d'exploitation, le besoin du cycle d'exploitation et les ressources du cycle d'exploitation. Donc, prenez les cahiers et le manuel scolaire. Les cahiers partie cours. Je vais partager l'écran. Donc, vous écrivez grand 2, le financement du cycle. Ça y est. Grand 2, petit 1. Le besoin en forme de roulement. Le besoin en forme de roulement. Activité numéro 1. بالنسبة للاكتيفيتي بويسكو انتم تكتبوا في الكور تخلوا لي نص ورقة اخذت الاكتيفيتي من بعد باش نولي نمدها لكم انا باش تلصقوها وباش ناخذ بعد شوي. هكا يزي اي نص ورقة مان. دونك شكون يقرا الاكتيفيتي؟ نقرا. تفضل. سمية هكا تفضل. On vous fournit le cycle d'exploitation d'une entreprise commerciale. Travail à faire. Compléter le schéma. الأول compléter le schéma. Donc قبل كل شيء donc cycle d'exploitation. Donc de quoi il est formé? Normalement, il est formé des opérations
courantes et répétitives. مش كما السيكل d'investissement اللي فيه des opérations qui se répètent à long terme. Des opérations qui se répètent à court terme. L'entreprise, elle achète et vend plusieurs fois pendant une année et sur une courte période. Donc, l'entreprise commerciale, les principales activités, هي l'achat de la marchandise et la vente de la marchandise. Et aussi, bien sûr, comme le règlement des fournisseurs et le règlement des clients. On va prendre l'exemple que notre entreprise, elle a acheté la marchandise le 2 janvier et elle a vendu le 15 février. Donc, l'achat le 2 janvier, la vente le 15 février. بالطبيعة وقت اللي نشروا automatiquement باش نخلصوا مش بالضرورة donc باش نخلصوا au moment de l'achat. Donc, on peut régler à une date ultérieure. Kiff le vente. Lorsqu'on vend de la marchandise, normalement, le client, il peut régler au comptant, mais il peut régler plus tard. Donc, entre l'achat, la date d'achat, le 2 janvier, شرينا السلعة le 2 janvier, خلصنا الفورنيسور le 22 janvier. Donc, الديلي هذايا شنو يتسمى؟ ديلي دات فورنيسور مسيو. Délai ou la durée de la dette fournisseur. Comment peut-on calculer cette durée? مسيو دات تاع الشهر. moins 2. Initial. معناتها باش نعملوا 22 إلا 2. إلا باش نكتبوا لحظة ما تكتبوش طبعا من بعد نخليكم الوقت. Donc, مالا سي durée de dette fournisseur عملنا 22 moins 2 باش تعطينا 20 jours. الديلي الثاني شوفوا الفلاش يبدا من لاشا يوصل حتىكش للفونت. دونك الديلي معناتها احنا شرينا السلعه لو 2 جانفي ما بعناها كان لو 15 فيفري. ديلي دو ستوكاج. دو ستوكاج. دونك نحسبوا 22 mois 15 ou 30 jours عندنا 1 mois. لا وصال 22 نحاها من الحساب 22 37 جور. نعملوا 31 jours moins 2 ونزيدها 15. فوالا دونك جانفي قداش مازال فيه من نهار. دونك اش تعمل 31 moins 2 بليز 31 moins 2 اش تعطيني 29 plus ونزيدوها 44. مالا هذايا شنو معناتها 45 يوم والسلعه شباها 44 مسيو 44 دونك 44 والسلعه شباها في الدب ومخزنه elle est stockée. Donc مالا durée de حتى نعاود شرينا السلعه يا وصال le 2 janvier le 15 février. Donc, la marchandise, durant toute cette période, elle existe dans les magasins de l'entreprise. صحيح ولا؟ Donc, باش نحسبوا الديلي بين 2 جانفي و 15 فيفري. دونك ديجا عندنا 15 يوم في فيفري هذوكم واضحين. مش نحسبوا الديلي احنا ولا؟ عندنا 15 يوم تاع فيفري هذوكم واضحين. لكن بالنسبه لجانفي قداش من نهار السلعه مخزنه فيه. دونك نعمل 31 moins 2. واضح؟ اي فهمتك. ولكن نعمل 31 moins 2 تطلع لنا 29. دونك تعطينا 44 جور. كيف دونك احنا بعنا السلعه le 15 février. Le règlement a été effectué le 28 février. Donc, c'est un délai de quoi? De livraison. Crédit client. De créance. De la créance client. Donc, c'est un délai de la créance client. Les 13 jours, donc, puisque c'est le même mois, donc, notre direct. Donc, je n'ai 28 moins 15. Donc, je n'ai 13 jours. Mais, فما حاجات انا كتبتهم بالاخضر لهنا وفما حاجه كتبتها بالاحمر.
Normalement, ressources ou besoins. Donc, la durée de stockage et la durée des créances clients, donc, ce sont les besoins d'exploitation. Alors que la dette fournisseur, c'est le bilan, stock, والمارشون والكليون موجودين في l'actif, موجودين في l'emploi. Ou l'emploi, c'est-à-dire un besoin. Alors que le fournisseur, il existe de l'autre côté, du côté des ressources. Donc, passif. أما أكثر les besoins لهنا ولا les ressources؟ besoin. Les besoins. Besoin. الديفيرونس هي الديفيرونس تاع الفلاش الثاني هذا. هكا ولا؟ اللي هو الفرق بين شنو وشنو اللي هو يتسمى سامحني décaissement. Besoin moins ressources. صار ديكيسمون لهنا صار انكيسمون. دونك كيفاش نحسبوه الديوري هذا؟ Ressources moins ressources. d'exploitation. شوي. دونك باش نعملوا besoin moins ressources. مالا اللي هو يطلع 37 جور. دونك عملنا 44 plus 13 moins 20 entre. Donc هذوما الخضر ce sont les besoins d'exploitation وهذوما les ressources d'exploitation. Donc le BFR هو la différence ou le décalage entre date d'encaissement et date d'encaissement. Donc vous pouvez recopier ce schéma et utiliser la couleur verte et la couleur rouge. نكتب l'activité monsieur ولا عندنا؟ تكتب activité 1 تخلي l'espace puisque مانيش في الكلاس معناتها ما عندكش لاكتيفيتي. كي نرجعوا نعطيك لاكتيفيتي تقصها وتلصقها تخلي l'espace نتاع الكتيبه وتصور الشيما. خذوا كابتور اكران من غير ما تنقلها تو معناتها خذ كابتور اكران ومن بعد نقل. Question numéro 2. Expliquez pourquoi le décalage entre les encaissements et les décaissements forme le BFR. علاش الديكالاج هذا اسمه BFR؟ اللي هو الفارق خاطرو besoin de fond de rendement. اي علاش هو ايش في الشيما اسمه BFR ما اسموش حاجه اخرى. احنا كي شفنا البيلان في التروازيام اني وفي اول الباك. دونك البي اف ار القاعده الاصليه نتاعو شنو القاعده نتاع البي اف ار؟ emploi moins ressources. هذيك القاعده الاصليه نتاع البي اف ار. ستوك مسيو besoin d'exploitation moins ressources d'exploitation. هي نتاع البي اف ار besoin d'exploitation ressources d'exploitation. لكن احنا كي جينا للبيلان وحبينا نشوفوا les besoins d'exploitation nous avons le stock et la créance. بالنسبه لي ressources قلنا لي fournisseurs. دونك هذاك عليه. دونك مالا كيف دونك قلت لكم سي. دونك تخلوا ليسباس نتاع شطير ورقه باش تلصق لك باش نمدها لك كي نرجعوا. Donc, vous écrivez petit 2. Donc, le BFR, la formule ASTM, donc c'est besoin d'exploitation moins ressources d'exploitation. Et les هو avec علاش الstock ou les créances, ce sont des besoins d'exploitation et les dettes courantes ou les dettes fournisseurs, ce sont des ressources. Donc, avec علاش نقولوا acte courant hors trésorerie. Nigérie. C'est le besoin d'exploitation. Moins passif courant hors.
Donc, le BFR naît de décalage entre les dates des encaissements et les dates des décaissements. احنا في البيلان كنت تذكروا ستوك إلي اون دينار والكليون دينار 100 دينار ولا اون دينار الفورنيسور زاد كيف انت باش تقول لونتربريز besoin par exemple de 100 000 de stock dinars de stockage par exemple 80 000 de créance client etc. لكن علاش لهنا عندنا le besoin jour. Que veut dire le BFR? احنا قداش لقينا البي اف ار الفالور نتاعو؟ 37. 37. Veut dire le besoin d'exploitation égale 37 jours de chiffre d'affaires hors taxe. معناتها ماشي سوا تبقى 37 يوم باش تكبر معناتها الامبلوا الريسورس. باش نقول معناها كل نهار قداش عندنا من شيفر دافير؟ ليه معناتها ماشي تبقى 37 يوم باش تخلصها الوحده. اي معناتها نبقوا 37 يوم باش نوصلوا للشيفر دافير اللي نحبوا عليه. حيت باش نجموا معناتها باش نلموا الفلوس اللي باش تغطينا لو بوز. معناها كل يوم عندنا نسبه من شيفر دافير. باغ اكزومبل انت تكلم بوك تقول لهم باش نشري بورتابل باش نعمل الكونيكسيون، تقول قداش البورتابل؟ باش تقول له مليون. باش يقول لك مليون انا نخدم عليهم كيما نقولوا 50 يوم 30 40 يوم. سي كلير؟ Donc, il a évalué votre besoin avec le nombre de jours de travail pour lui. Donc, on peut évaluer le besoin d'exploitation par nombre de jours de travail. Donc, calculer le BFR en valeur, sachant que le chiffre d'affaires par jour s'élève à 500. Donc, comment peut-on calculer le BFR? نعملوا 37 fois 500. لا ما تكلموش مع مسيو نتكلم نخدموا في مسيو تكلم انا. تفضل. Monsieur BFR en valeur égale BFR en jour fois chiffre d'affaires hors taxe par jour. Voilà. Donc, mais là, petit 3 égale BFR en jour fois le chiffre d'affaires hors taxe par jour. Toujours les formules, vous l'écrivez en couleur. Donc, égale 37 fois 18 500. Maintenant, vous avez besoin de 18 500 pour couvrir le reste du besoin d'exploitation. Vous avez utilisé la dette fournisseur pour couvrir une partie du besoin d'exploitation. L'autre partie, donc, elle est 18 500. Ça y est. Donc, le cycle d'exploitation d'une entreprise commerciale. Mais là, nous avons dit que l'entreprise commerciale, les principales activités, c'est l'achat et la vente de la marchandise. Des opérations de règlement de fournisseurs et règlement des clients. À partir de ces opérations, on a essayé de déterminer 3
durées ou 3 délais. Délai de stockage et délai de créance client qui forment le besoin d'exploitation. C'est clair؟ خاطر انت بالعربي يلزمك فلوس باش تنجم تشري سلعه وتستوكيها ويلزمك فلوس باش تنجم تبيع بالكريدي. C'est clair? Donc avec ces besoins. Alors que donc pour couvrir ces besoins-là, donc on a utilisé les dettes fournisseurs comme une ressource. Malgré l'utilisation de la dette fournisseur, il reste encore une partie non couverte, elle est le BFR, le besoin net, on peut dire, d'exploitation, puisque on a besoin moins de ressources. Donc, l'entreprise commerciale. Donc, on va passer à l'activité numéro 2. On va essayer de parler de l'entreprise industrielle. Donc, كملتوا وكتبتوا؟ On passe. Donc, vous écrivez activité numéro 2. Kif, vous allez laisser de l'espace. L'activité ماهيش من الكتاب, donc c'est une activité polycopiée. تخلوا لها شطير ورقة. عندنا الشيما هذا. بالطبيعة تتذكروا أكيد اللي cycle d'exploitation d'une entreprise industrielle, il comprend plusieurs opérations par rapport bien sûr à l'entreprise commerciale. Donc اللي هما عندنا كما لهنا. Donc شنو هما les opérations اللي تخدمهم l'entreprise industrielle؟ ريج. Des matières premières. Achat de matières premières, hein? Production. Donc, lancement de la fabrication. Hein? Stockage. Ou vente. Stockage, le produit fini. Stockage, donc c'est un délai. Vente. Fabrication. Fin de la fabrication. Donc, les opérations. Et stockage, c'est une durée, c'est clair. On va bien sûr faire les règlements des fournisseurs et les règlements des clients. Donc, mais là, voilà, on vous fournit le cycle d'exploitation d'une entreprise industrielle. Donc, كيف باش نحاولوا ناخذوا des dates باش نعرفوا كيفاش نحسبوا les délais. Donc, l'entreprise نتاعنا, elle a acheté de la marchandise le 5 janvier. Elle a lancé la fabrication, comme c'est indiqué déjà, le 20 janvier. Elle a terminé donc la fabrication, donc elle a stocké, elle a commencé à stocker le produit fini. Par la suite, le 19/2, elle a vendu le produit fini. Le client, il a réglé après 18 jours. Donc, الشيما هذا كيما الشيما الآخر. غير احنا لهنا on a placé les flux réels الفوق. اما هو normalement كي تثبتوا مليح الديلي والديلي هذا والديلي de stockage والديلي de la créance. Donc, le besoin d'exploitation. كالعادة بالنسبة للدurée de la dette fournisseur, donc هي c'est une ressource d'exploitation. Donc, pardon. Donc, شكون يقول لنا كيفاش نحسبوا stockage de la matière première؟ Sur 20 moins 5. 20 moins 5. باهي كما لك شهر ديريكت نعملوا طرح عادي هكاك ولا. دونك عندنا 20 هذه الا الخمسة دقيقة. اي لحظة باش فوالا. دونك عندنا لهنا شادي بلاك تتكلم بعد ساكن قالوا برشا حسن. دونك عندنا 20 باش نحي منها 5 باردون. دونك شنو 15 jours. Ben, donc, on a lancé la fabrication le 20 janvier. On a terminé la fabrication après 10 jours. معناتها الدات شنو تعطينا؟
20 مع 10 تعطينا 30 Donc, مالا باش تعطينا 30 janvier. janvier. 30 janvier. Donc, stockage, ça peut durer 20 jours. Donc, تعطينا سامح نورمالمون تحسبوها انتم هذا Monsieur 19. كتب به مو باوربوينت لهنا كتبت قبل ال 30 دونك 30 من 30 جانفي حتى 19 فيفري دونك عندنا 19 20 jours. مش عندك 19 يوم وعندك قداش فيه من نهار 31 نطرحوا منها 30 ونزيدوها 19. جو ونزيدوها 19 جور دونك باش تعطينا 20 جور هو terminer la date de l'encaissement, c'est-à-dire la date où les clients ont leur dette. Monsieur نعملوا 28 ولا 19. Donc, نعملوا 19 plus 18 وعندك 19 فيفري تزيدها 18 يوم تاخذ الكالكولاتريس 19 تطلع 37 37 باهي فيفري فيه 37 هو في 28 28 اي خذي نحي لي 28 في الكالكولاتريس تطلع 9 9 9 مع مارس 9 9 مارس دونك مالا هذاك علاش الدات 9 مارس 9 مارس دات دونكيسمون نمشوا توا للديوري دات فورنيسور الفورنيسور شرينا السلعه لو 5 جانفي خلصناه حسب الشماعه 15 jours. خلصناه لو 28 هكا ولا دونك 23 جور. معناتها باش مادام في نفس الشهر باش نطرحوا ديريكت مالا تعطينا 23 جور. مش مرتبه 23 جور كالعاده البي اف لهنا باش نحسبوش باش نعملوا باش Monsieur ناخذوا نعملوا نجمع البزوان ونطرح منهم الرسوس. الريسورس هاكا حتى في الشيما انت كي تاخذ من النقطه هذه للنقطه هذه هما المجموع نتاع الديوري دي كريونس الديوري دو ستوكاج الديوري دو فابريكاسيون والديوري دو ستوكاج كي باش نحي منهم الانترفال هذا اللي هو la durée de la dette fournisseur donc on peut trouver plutôt la durée de اللي هي 40 معناتها اللي هي 15 plus 10 نجم تحسب 15 plus 10 plus 20 plus 18 moins 23. 23 donc ça nous donne 40. donc هذا بالنسبه للانتربريز industrielle donc انا لهنا جو في اريتي لونجسترمون وانتم نقلوا لي مثال الشيما نرجع نسجل دونك كالعادة question numéro 3 c'est calculer le يا معز عامل لي كنترول ا ديستانس تاع الاكرام تاعي مو لاباس انت طالب انك باش تعمل كنترول نتاع الاكرام تاعي باهي BFR en valeur. كيفاش تحسب؟ 800 دينار fois 40. BFR هاكا السؤال الثاني شفتوه ولا؟ Calculer le BFR en valeur, sachant que le chiffre d'affaires par jour s'élève à 800 dinars. احنا قداش لقينا BFR؟ 40 jours fois 800. 40 في 800. كيف vous écrivez petit 2 مش petit 3 BFR en valeur égale BFR en jour
fois le chiffre d'affaires hors taxe par jour. Donc, c'est 40 fois 800, ça nous donne 32 000. Ça y est. Ben, maintenant, votre manuel scolaire à la page 277. Puisque nous avons des activités, nous avons des applications. Donc, vous écrivez application à la fin S, exercice numéro 1, page 277. L'exercice. 277. ça y est, حليت الكتاب. دونك شكون يقرا لنا؟ ري جاي محل الميكرو بتاعك. تفضل. Exercice numéro 1. Étudier du cycle d'exploitation d'une entreprise. Étude du cycle d'exploitation d'une entreprise. بطبيعة تخزر السيكل هاكا قدامكم. هاكا لي ديلي اللي كنا نشوفوا فيهم. Donc, délai de stockage, production, stockage pour définir, règlement, etc. وفما دي بوانتي. باهي الفلاش بالله هذا غلط شوي. نورمالمون يرجع لهنا. هذايا الدات نورمالمون دو ديكيسمون وهذايا الدات دونكيسمون. معناتها انتم بعد باش تنقلوا الشيما الفلاش هذايا تنقصوا فيه شوي. يبدا لهنا يوفى لهنا. السؤال الأول أريج. À quel type d'activité correspond ce cycle d'exploitation? Donc, cycle d'exploitation d'une entreprise. شنو نوع l'activité de l'entreprise? Industriel. Industriel. خاطر عندها production. عندها production. خاطر عندها ستوك ماتير بريمير، عندها ستوك. Donc, بالنسبة للentreprise commerciale عندها délai de stockage, délai de créance et délai de la dette fournisseur. ما همش برشا. بالنسبه للونتربريز اندستريال ما عندناش ستوك واحد خاطر ما عندناش ان سول ارتيكل. عندنا لا ماتيير بروميير elle sera stockée وعندنا لو برودوي فيني aussi il sera stocké. دونك هذاك علاش دونك c'est le cycle d'exploitation اللي عندنا لهنا d'une entreprise industrielle. Mais vous écrivez sur vos cahiers il s'agit d'un cycle d'exploitation d'une entreprise industrielle. Il s'agit d'un cycle d'exploitation d'une entreprise industrielle. Ça y est? Et puis, je vais jouer le schéma. Voilà. Compléter les éléments manquants. Quels sont les éléments manquants là? Durée. هذه ولا؟ quel élément manquant? Donc, le décalage des flux entre les décaissements et les encaissements. Donc, كيفاش نحسبوه الديلي هذا؟ Besoin de ressources. واللي هو شنو؟ 45, 33, moins 90. D1 plus شنو؟ Plus D2, plus D3, plus D5, moins D4. 4. Moins D4. تولي؟ 105. انت باش ناخذوا لي ديلي هذوما؟ Moins 90. هذوما؟ 75. Non, 105. 105. Pardon.
دونك باش ناخذوا لي ديلي هذوما ومعاهم 60 بالطبيعه هذه. دونك يعطونا الديلي كامل باش نحي منهم بيان سور ديكات. الديكات اللي هي هذه. واضح؟ دونك مالا vous écrivez بعد ما كتبنا petit 1 بالطبيعة il s'agit du cycle durée de décalage entre les encaissements et les décaissements هو D1 plus D2 plus D3 plus D5 خاطر هو سماها D5 الديلي نتاع de créance client moins الديلي fournisseur اللي هو سماها D4. Ça y est? شكون يقرأ لنا السؤال الثالث؟ Quels sont les documents justifiant la naissance des dettes et de créances? فوالا. دونك شنو هو الدوكيومون اللي يثبت اللي انت مثلا بديت تسال بديت تسال الكليون كيما نقولوا في 15 فيفري ولا يسالك الفورنيسور في ما عرفتش انا 14 جانفي. شنو هما الدوكيومون qui justifie la naissance d'une dette ou d'une créance. باش نعرف انا شنو الورقه اللي تثبت اللي الفورنيسور يسالني الفلوس الفلانيه ولا لي انا نسال الكليون الفلوس الفلانيه. دي دوكيومون عند لونتربريز justifie la dette ou les فيه المونطون وفيه وقتاش بديت تسالو. مش فاكتور مسيو. لا فاكتور والا ثم حاجه اخرى شفناها في التروازيام اني وشفناها في اول الباك. البيلون. شنو؟ مش البيلون. بيلا مسيو. هاني صوتك مش واضح. بيلا مسيو ولا شنو؟ كيفاش هاني؟ كمبيالا ولا شنو؟ هي ذيك هي شو اسمها؟ نسيتو كمبيالا شنو اسمها؟ يا ربي استني فما هكاك ولا؟ Donc, mais là, les documents qui peuvent justifier la naissance d'une dette ou d'une créance sont les factures, les effets de commerce. دونك انت وقت اللي تبيع سلعه ولا وقت تشتري سلعه اكيد عندك فاتوره فيها النيسانس هذيك فيها معناتها سي من وقت هذاك بدا الفورنيسور يسالني والا انا نسال الكليون معاها اذا كان بالطبيعه ينجم ياخذ عليا كمبياله دونك كيف فيها الدات نتاع الكريونس ولا الدات تاع الدات وقتاش زاد تخلص. كيستيون نيميرو 4. شو لحظة خلينا نكمل. باهي كمل.
Hein, ça y est? Question numéro 4. Calculer le BFR exprimé en nombre de jours. لا دونك الترمال كيفاش تحسب؟ مش حسبناه. اي حاطين الفورمول بريسك هو على خاطر قالنا لو ديكالاج انتر لونكيسمون وديكيسمون اللي هو البي اف ار مال البي اف besoin d'exploitation moins ressources d'exploitation D1 plus D2 plus D3 plus D5 moins D4 واللي ديلي في الكتاب déjà 60 plus 30 plus 45 moins 80 دونك تعطينا غلط مش دي 35. لحظة. Donc 105 jours de chiffre d'affaires hors taxe. Elle doit travailler 105 jours pour pouvoir le chiffre d'affaires collecté durant les 105 jours peut couvrir le besoin. C'est la somme besoin. يعني monsieur ديما نحيو الفورنيسور. أي الفورنيسور c'est tout, mademoiselle. هذا كما حكيت اذا كنا بالبيلان الفورنيسور موجود في جهه الريسورس الوغ كو بالنسبه للستوك والكليون كذا موجودين من جهه البوزوان. Maintenant, on va essayer de travailler l'exercice numéro 3, page 278. C'est en désactiver le micro hein كالعادة تخلوش الميكرو به l'exercice 2 ولا 3 لا 3 هما كاتبين 2 ذا انت كاتب 2 احنا عندنا 3 احنا عندنا من انت حاطط 2 3 exercice 3 هذا لا مش 2 هذاك 2 مش 3 تكست مش هكاك 2 صحيح exercice 2 مش exercice 3 سامح حاطط exercice 2 page 277 نقرا مسيو ما في شيء هو الشيما كالعادة livraison de la matière première, utilisation de la matière première, règlement de facture, fin de la fabrication. Donc هذوما les opérations واللي بين l'opération avec des délais كالعادة نفس الشيما. Donc عندنا durée de stockage de la matière première 10 jours, production 30 jours, stockage de produit fini 10 jours, le créance client 30 jours, le durée crédit fournisseur 30. فما فلاش انترفال اللي هو بين l'achat de matière première حتى للانكيسمون. الفلاش هذا تخزروا له فهمت. وفما الفلاش اللي هي بين l'encaissement et l'encaissement اللي هو يتسمى du cycle d'exploitation. السؤال الاول شنو هو السؤال؟ quel type d'activité quelle عادة شنو هو l'activité de l'entreprise؟ Industrie. Industriel. Donc vous écrivez il s'agit du cycle d'exploitation, plutôt ça marche,
cycle d'exploitation. Entreprise industrielle. Entreprise industrielle. Il s'agit du cycle. Question numéro 2. نقرأ. met en évidence ce schéma. الشيما قلنا حاجتين اساسيين normalement باش نحسبوهم. Durée du cycle d'exploitation ou durée de besoin de financement du cycle d'exploitation. الديوري دو سيكل ديكسبلواتاسيون كيفاش باش نحسبوا؟ نجمع البزوان والريسورس مع بعض. بالله معناتها انت باش تحسبي من الانترفال من البزوان يظهر لي هاد وهاد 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 ومعاهم هذه. لا البزوان كها ايه بلاش فورنيسور نجمع. ليش فورنيسور؟ بلاش فورنيسور. تخرج لو بوزوان لو بي اف ار اللي هو الناس بوزوان دو فينانسمون الاصل نقولوا بوزوان نت خاطر هذا البوزوان هذوما بوزوان دونك بوزوان اكسبلواتاسيون دونك اللي هو لو بي اف ار نعملوا نحيو منه الفورنيسور وبعد نحو منهم هيك كالعاده لهنا الفلاش زايد شوي نورمال ما يقف حد لهنا انت باش تحسب الديلي من هنا لهنا يلزمك تقول وتنحي منهم هيك دونك مالك وزيكريفي مكتبته petit 1 تكتبوا petit 2 le schéma met en évidence la durée du cycle d'exploitation et le besoin de financement. Du cycle d'exploitation. Ça y est, vous avez terminé? Donc, السؤال الثالث هو compléter le schéma. Donc, محمد كيفاش نحسبوا لي زانكون عندك في الشيما كيفاش نحسبوا مثلا ديوري دو سيكل قلنا محمد نجمعوا مسيو ديري دو ستوكاج و ديري دو سيكل دو برودكسيون دي كريدي دي كليون والستوك برودوي في وبالطبيعه البرودوي فيني كالكولاتريس سي محمد كارون جور لا اعطيني الديوري دو سيكل الساعه قبل انت اعطيتني البيع ايوه اعطيني الديوري دو سيكل زرتي صغالك مسي 90 هو حسب لا هو حسب البي اف ار انا حسبت خاطر البي اف ار باهي مالا تحسب البي اف ار تجي 50 مش تجي 40 Donc, vous écrivez durée de cycle, il y a D1 plus D2 plus D3 plus D5, من غير ما نطرحوا الفورنيسور نجمعوا les durées du besoin. Donc, je تعطينا 10 plus 30 plus 10 plus 30 باش تعطينا 80 alors que بالنسبة للبي اف ار هو besoin d'exploitation اللي هو نفسه durée du cycle ونحينا منهم الريسورس. Donc, on trouve 50 jours
de chiffre d'affaires hors taxe. المشكله هو في السؤال دونك الرابع ديجا قال لك عاود احسب الديوري توتال دو سيكل et la durée du besoin واحنا ديجا حسبناه دونك هذاك علاش تعدوا الاكتيفيتي اللي بعد الاكزرسيس اللي بعد اكزرسيس نيميرو 3 نقلوا كملوا Donc vous êtes Noé, Wissal, ou Inès ينقلوا. Inès كملت normalement. نوها وصال لا. Donc البقية مالها تاخذوا لي l'exercice numéro 3. ما جاوبناش على السؤال الرابع خاطر هو بيدو انت كملت الشيما دونك حسب ديجا الديوري نتاع البوزوان والديوري دو سيكل. صحيح خذينا الكتاب صفحة 278. أقرأ مشو اللي ما شاركوش هاي سي وليد أقرأ لنا. Exercice numéro 3. Comment agir sur le besoin en fond de roulement? Les composantes du besoin en fond de roulement sont... قرب شوي صوتك مش واضح بالكدا. Les composants du besoin en fond de roulement sont multiples, mais dans la pratique, on constate que sa valeur résulte de 3 facteurs essentiels, les stocks, les clients, les fournisseurs. Voici un calcul simplifié pour évaluer votre besoin en fond de roulement, montant des stocks, montant de crédit aux clients, moins montant de crédit fournisseur, égal besoin en fond de roulement. صوتك مش واضح. تسمعوا فيه البقية تسمعوا فيه وليد يتكلم ولا؟ اي مسيو نسمع فيه. اي واضح مسيو. واطي الصوت باين. علي قرب الميكرو عاود لنا. Les composants du besoin en fond de roulement sont multiples, mais dans la pratique, on constate que sa valeur résulte de 3 facteurs essentiels, les stocks, les clients, les fournisseurs. Voici un calcul simplifié pour évaluer votre besoin en fond de roulement, montant des stocks plus montant de crédit aux clients, moins montant de crédit fournisseur, égal besoin en fond de roulement. Voilà. Donc, on a les composants du BFR. Voilà les facteurs qui peuvent influencer le BFR, home, le stock, le client et le fournisseur. Est-ce que vous êtes d'accord? Oui. Est-ce que stock ou le client ou le fournisseur يأثروا على الكالكول نتاع البي ولا لا؟ يأثروا على الفالور نتاع البي ولا لا؟ طبيعي هي اصلا الفورمول actif courant hors trésorerie moins passif courant hors trésorerie ولا stock plus créance moins fournisseur. معناتها il suffit de modifier l'une des valeurs donc le BFR il va être modifié. Et comme il a dit كاينو سر قال لكم راهو باش نعطيكم فورمول ما تقولوا عليها الحد البي اف ار راهو المونطون تاع ستوك بلس المونطون تاع
الكليون موا المونطون تاع الفورنيس هكا ولا داكور. كمل اقرا. Le résultat varie bien sûr en fonction de votre activité et de la manière dont vous l'exercez. Entre autres précautions pour agir sur votre besoin en fond de roulement. Ne manquez pas de respecter les 3 principes suivants. N'accordez pas de... Donc, لحظة وليد. Donc, هنا قال لك le résultat varie en fonction de votre activité. بالطبيعة أنت تحكي على besoin d'exploitation d'une entreprise, chiffre d'affaires نتاعها مليار. مش كيما البزوان d'exploitation تاع entreprise, chiffre d'affaires نتاعها ما نعرفش أنا 50 مليون. كل واحد والنيفو داكتيفيتي نتاعو. دونك باش تلقى ستوك اكثر ولي كريونس كليون اكثر اذا كان النيفو داكتيفيتي اكثر. صحيح ولا؟ دونك لو ريزولتا فاري اون فونكسيون دو فوتر اكتيفيتي. هذاك علاش حتى احنا في الكالكول نتاع البي اف ار اون دي بي اف ار ايكال 15 جور دو شيفر دافير. دونك il dépend de niveau d'activité de l'entreprise. Donc il va essayer de nous donner des précautions, des principes, c'est clair. بالطبيعة احنا les responsables financiers, est-ce qu'ils désirent que le BFR soit le plus élevé possible ou le plus faible possible? Le BFR احنا نحبوه يكون كبير الفالور نتاعو ولا صغيرة؟ نورمالمون شكون يجاوب؟ صغيرة خاطر بجوان ماهوش فلوس يعني باش انت كي يبدا عندك بزوان مش تلوجي لها على الريسورس هكا ولا؟ دونك مادام يبدا عندك بزوان دونك tu dois essayer de couvrir le besoin. حاجتك بفلوس واضح ولا؟ دونك بالعكس احنا l'entreprise elle doit essayer de réduire le maximum le besoin d'exploitation باش تنجم تغطيه. خاطر كان تتذكروا كما شفتوا في التروازيام اني وفي اول العام تاع السنه اللي البي اف ار اون بو لو كوفرير بار لو ديكوفر بانكير لي سكونت كوميرسيال انك تبيع كمبياله انك تاخذ قرض على مده قصيره من عند البنك اكسترا. دونك انت اذا كان باش تاخذ قرض ولا كذا فوزالي معناتها بي ديزانتيري. انا نخلص ديزانتيري على مونطون صغير مليون ولا كذا خير من نخلص معناتها ديزانتيري على مونطون تاع 200 مليون و 300 مليون هكا ولا معناتها لهنا. Donc le BFR dépend du niveau d'activité et l'entreprise elle doit essayer à réduire le BFR puisque le BFR c'est un besoin. Donc il va essayer de nous donner 3 principes pour réduire le BFR. تفضل كمل اقرا. N'accordez pas de délai de paiement trop élevé à vos clients. Vous ne devez pas jouer le rôle de banquier. Voilà. N'accordez pas des délais de paiement trop élevés. يا خويا انت ما باش تبيع سلعه ولا وقت اللي tu vas accorder des délais élevés. ايش معناتها؟ معناتها الكريونس كريونش باش تصير لها باش تزيد. كان الكريون كبر البي اف ار باش يصير له خي البي اف ار مو شنو هو ستوك بلوس كريونس هكا ولا ايش باش يصير البي اف ار؟ باش يزيد. كذاك علاش لهنا قال لك n'accordez pas des délais de paiement trop élevés à vos clients. Vous ne devez pas jouer le rôle de la banque. معناتها انت ماكش بنك حتى اللي ماشي يجي باش يشري سلعه يجيك يشري انت من عندك بالكريدي. سي كلير؟ انت ماكش بنك. Vous ne jouez pas le rôle de la banque. خاطر انت كي باش تبيع بالكريدي معناتها كاينك انت تسلفت فلوس. خاطر انت الفلوس اللي شريت بها السلعه والفلوس دونك تنجم تكون تسلفتها خذيتها من عند البنك وخذت عليك البنك معناتها ديزانتيري. معناتها انا نتسلف افيك ديزانتيري اي جاكورد ا مي كليون ما تجيش. اذا كان هو حاجته معناتها باش يشري دونك سلعه دونك تو سامبلومون ياخذ قرض ويجي يخلص تو سامبلومون. مش معناتها on ne doit pas payer معناتها on ne doit pas accepter les معناتها à vendre à crédit. لا نبيعوا بالكريدي اما البيع يكون مدروس. دونك تلاحظوا اللي انتم تقراوا في حاجه اللي تري براتيك معناتها التجار اكسترا لي كوميرسون اكسترا. دونك اذا كان ما يحترمش البرانسيب هذايا دونك البوزوان نتاعو باش يكبر بشويه بشويه وينجم حتى يسكر.
هذا البرانسيب الاول. vous êtes d'accord donc مع البرانسيب هذا ما نعطوش للكليون الديلي اللي يحب عليه كيما هو. سي كلير. نحاولوا نعطوه لكن on va essayer de maîtriser un peu le délai. التيري الثاني. Soyez attentif à vos délais de facturation. Établissez votre facture au moment de la livraison des biens ou de la prestation du service. Voilà. Soyez attentif à vos délais de facturation. La facture, elle doit être établie au moment de la livraison. Allez. انت tout simplement لهنا تصورني انا مثلا بعت السلعه في ما نعرفش انا 15 جانفي وصلتها للكليون في 15 جانفي، عملت الفاتوره في 20 جانفي. الكليون شو يقول لي اعطيني ديلي نتاع 10 ايام مثلا تو نخلصك، ولا 30 يوم ولا 40 يوم. منين مش يبدا يحسب؟ من الصحاح نتاع الفاكتور. صحيح. نتاع الفاكتور عملتها في 20 جانفي، معناتها انت ماشي في بالك اللي انت عطيته 10 جور ولا 15 جور، لكن ريالمون انت عطيته 20 جور، خاطر انت ديجا وصلت له السلعه لو 15 جانفي. واضح ولا؟ دونك معناتها يلزم النهار اللي نعطوا فيه السلعه نعملوا فيه الفاتوره، مش نوصل السلعه في نهار وبعد مده نبقى شهر ولا 15 يوم ومن بعد نعطيه الفاتوره. كي انا باش نعطيه الفاتوره في الوقت هذاك باش يتحسب بالديلي من الوقت هذاك، يطلع الكالكول نتاعي نتاع البي اف ار غلط، خاطر انا اصلا ما مديتوش 10 جور مثلا ولا 15 جور ولا كذا، مديت له اكثر. دونك البرانسيب الثاني مالا دات دو فاكتوراسيون يلزم تكون هي بيدها دات دو ليفريزون. نمشوا اللي بعد. Surveillez précisément la rotation des stocks. Un surstockage pèse lourdement sur votre trésorerie. Voilà. Achetez en fonction de votre capacité de vente et de paiement. Exactement. Donc, surveiller, contrôler précisément la rotation des stocks. تذكروا أول العام ولا وقت اللي قرينا الروتاسيون والديوري دو ستوكاج، تذكروها ولا؟ ديوري دو ستوكاج. الديوري دو ستوكاج احنا يلزم تكون كبيره ولا صغيره؟ صغيره. شنو وقت كي باش نعملوا كومونتير بين الديوري دو ستوكاج دو لونتربريز والديوري دو ستوكاج نتاع لي زونتربريز دو سيكتور، ديما بالنسبه لنا احنا الديوري دو ستوكاج باهيه كي تبدا شنو؟ اصغر من الديلي الاخرى. علاش؟ حتى في الكالكول نتاع les ratios, etc. في الكومنتير. الكومنتير il est pour lorsque la durée de stockage elle est plus معناتها le plus faible. هذاك علاش احنا on étudie la rotation et on étudie معناتها نعمل prévision la gestion prévisionnelle des stocks. معناتها اللي شفناه في اول العام يمشي en parallèle مع نشوف في تو. احنا معناتها ما نتناقضوش في اقوالنا اللي نقولوه هذاك اهو. دونك قلنا في اول عام l'entreprise elle doit maîtriser, elle doit réduire le délai de stockage. هاكا علاش elle doit réduire le délai؟ انت دوك تشوف الفورمول تاع البي اف ار ستوك بلس كريونس موان مثلا فورنيسور، اذا كان انت باش تحاول تنقص لو ماكسيموم في الديوري دو ستوكاج، دونك البي اف ار باش يصير له باش ينقص، مربوط بالفورمول نتاع البي اف ار. Donc, السؤال الأول سي وليد. Selon le texte, quel principe faut-il respecter pour réduire le besoin au fond du roulement? Voilà. Donc, شكون قلنا مالا شنو هو البرانسيب نتاع pour réduire le BFR؟ ميتريز لي كو. ميتريز لي كو. كيفاش؟ ميتريزي لي كو. لي برانسيب اللي كان يحكي عليهم هو تو. Réduire le délai de paiement. Réduire la durée de stockage نقص في الستوك. ou le montant. Établir les facteurs au moment de livraison. La livraison. شنو آخر؟ Réduire les délais de paiement. فوالا، ما تعطيش دي كريدي اتوري اترافير، ما تلعبش دور البنكة. ولا اخفيكم سرا معناتها ثم شركه قبل في تونس قبل مده مش نقول عليها بويسكو احنا نحكوا على اليوتيوب توا. الشركه كانت تتاجر في الماتريال الكتروميناجي في تونس،
وكانت elle accorde des crédits معناتها sans les biens étudiés معناتها اللي يحب يشري ما نعرفش انا فريجيدير يشري وتو يخلص اللي كذا وتو يخلص الشركه هذيا لي فينانسيي ils ont prévu معناتها معناتها الاكتيفيتي نتاعها باش تقف وهذاك شنو صار؟ فلست خاطر تو سامبلومون معناتها 2 بلس 2 ايكال 4 معناتها الكالكول واضح انت كان باش ما تحترمش لي برانسيب دو بي اف ار بور ريدوير لو بي اف ار باش تكبر البزوان نتاعك وتكبر ويكبر البزوان اون بلوس لي كليون رانا نعرفوا لي كليون ساعات ما يخلصوش معناتها باش تعمل مشكله لروحك سي كلير دونك بشوي بشوي البي اف ار يكبر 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 معناتها انا نتسلف من عند البنك باغ اكزومبل بالانتيري اكسيتيرا ونعطي لك انت ونعطي لك انت ونعطي لك انت الكليون الكل سي كلير دونك وهذاك شنو صار للشركه هذه وبعد مده فلست معناتها ما تستحقش واحد معناتها يفكر برشا حاجه طبيعيه انت ديجا مش هي حابه تلعب معناتها تحب تكبر تعمل اسمها في السوق معناتها خاطر هيك مش تخرج بالكريدي باش تخرج اكثر من الشركات الاخرين. اي يا ما هو صحيح ان نحسن في صورتي تحسين الصوره ما يتمش كان بكي تبيع بالكريدي سي كلير ما قلناش ما نبيعوش بالكريدي قلنا نبيعوا بالكريدي لكن في اطار مدروس انت ساعات كي تدخل المكتباجي تلقاه حاط تصويره في بحذاه انسان يبيع بالحاضر اموره ديزون نفنه ولا باس عليه وانسان يبيع بالكريدي اموره تعبه الطارمه فارغه واكسيتيرا وذبانه من غادي وذبانه من غادي معناتها مفلس الراجل يفلس هذاك عليه دونك يفو ايتودي معناتها كل شيء لازم يكون مدروس ستوكاج كيما هنا ما تشريش دونك اون نيفو دو ستوكاج معناتها اشري اللي حاجتك بيه وديجا هذايا شفناه او نيفو دو شابيتر ابروفيزيونمون مش نشري ونخزن سون معناتها افوار ايتودي ديجا انت باش تشري سلعه دونك هذاك فلوس انت حطيتها في السلعه دونك سي دو لارجون كي معناتها ايموبيليزي كنت نجم تدورها اكثر نشري السلعه ونبقى نخزرها مو لاباس اذا كانها باش تتباع نعرف بريفيزيون نعمل بريفيزيون كان باش تتباع دونك نشري حسب الكميات اللي باش تتباع سينون سي با لا بين واضح mais les trois principes, vous l'écrivez. Donc, vous écrivez exercice numéro 3. Petit 1. بالله باش تفسخوها. Donc, pour réduire le BFR, petit a, pour réduire le BFR, il faut respecter les principes suivants. Réduire le délai crédit client, les factures doivent être établies, la facture doit être établie au moment de la livraison et il faut aussi réduire au maximum le délai de stockage. Maintenant, comme il a dit, acheter en fonction de votre capacité de vente. اشري حسب اللي تبيع مش ما باغ اكزومبل يبدو زوز تجار ما نعرفوا احنا كالمناف ساعات زوز تجار واحد يبيع بالباه والاخر لي فونت نتاعو ليميتي يخزر الجار بحذاه يشري بكميات كبيره يمشي حتى هو يقول باش نولي كيف نمشي نشري كميات كبيره يسامحني هو يشري حسب الكميه باش يبيع وانت شاري هذيك ما ولا باس تطبق لك معناتها على معناتها ما يمشي تبيع لك tout simplement. Donc معناتها acheter en fonction de votre capacité de vente.
Ça y est. لا نشوف التصوير باش نشوفوا سيء ولا مش سيء. دونك مازال 900 هذه نداويني تصوير علوش. هاي علوشي ما قرانا السؤال بتي بي. Quel est l'impact de ces principes sur les besoins de financement de l'entreprise et sur la trésorerie? Trésorerie. Donc, إذا كان ملا on achète en fonction de notre capacité de vente. معناتها ما نخزنوش برشا السلعة. وإذا كان on réduit au maximum معناتها ولا on accorde des crédits aux clients bien maîtrisés. Lorsqu'on a ces principes, quel est l'effet ou quel est l'impact sur le BFR? شو يصير له الBFR؟ Monsieur diminuer. واش ينقص الBFR؟ كان نقص الBFR لا augmente trésorerie. ايش باش يصير فيها لا تريزوري؟ ترتفع مسيو augmenter. علاش؟ مسيو البي اف ار تريزوري نت ايكال اف دي ار موان بي اف ار. لا دونك خاطر مسيو الاف دي ار هي كي نطرحوا منها البي اف ار تعطينا تريزوري معناتها كل ما تنقص البي اف ار كل ما تريزوري تعطي. Voilà, donc trésorerie est axe BFR. Donc, mais vous écrivez petit 2 et plutôt. Ces principes peuvent réduire le BFR et en conséquence augmenter ou améliorer la trésorerie. مش تنجم تعاود لذي لحظة؟ شو نعاود؟ بصح معناتها الفهم تاع ماكش فاهم علاش التريزوري. لي اصلا انا خرجت وعاود دخلت. قلنا احنا السؤال هو وقت اللي on réduire le stock et on réduire aussi la créance client. قالنا سالنا شنو هو ليفي نتاعهم على البي اف ار. هو من الاول احنا شنو قلنا؟ شنو كاتبين احنا في الجمله؟ البي اف ار معناتها البي اف ار باش ينقص. واذا كان انت توا هذا البي اف ار هذا نقص ايش باش يصير للتريزورينات؟ شتك باش تزيد هذاك هي. دونك هو هذاك علاش قال لك دونك quel est l'effet sur le BFR et sur la trésorerie tout simplement. Là, vous écrivez ces principes peuvent réduire le BFR et en conséquence augmenter ou améliorer la trésorerie. Donc TN égale FDR moins BFR. وحطوا un message les deux flèches اللي كتبتهم توا sur l'écran. Ça y est? أخي سندة خرجت؟ ليه مش هاي مش نخزر لك وين؟ سمح نخزر لك. ترى أقرأ لنا السؤال الثاني.
S'il n'est plus possible d'agir sur le besoin à financer, comment peut-on agir pour restaurer une trésorerie insuffisante et financer un développement de l'entreprise? Voilà. إذا كان on ne peut pas agir sur le BFR وإحنا en même temps ديما نحبوا التريزوري de l'entreprise être amélioré. Donc شنو نعمل؟ شنو نعملوا سند؟ نحبوا نحسنوا التريزوري لا ما نجوش نمثل. دونك يفو نصغروا الاف دي ار نزيدوا في الاف دي ار. دونك نزيدوا في الاف دي ار. باهي تذكروش الفورمول نتاع الاف دي ار؟ ستابل الريسورس ستابل. ما امبلوي. اوكي الاف دي ار باش يطلع لازم نكبر في الريسورس ستابل. الريسورس ستابل مع امبلوي. تذكر الاف دي ار ريسورس ستابل شنو في وسط؟ كابيتال مسيو وريزلتا لي كابيتال فا وكرمبرا وديت فورنيشن حسلوا كابيتو برو تا ومعاهم لي زامورتيسمون ومع والريزلتا. وبالنسبه للامبلوا ستابل l'emploi stable. Immobilisation corporelle ou immobilisation incorporelle ou financière. Pour les immobilisations. هكا ولا؟ اي مسيو. كبر في ال FDR. نقص في الموبيليزاسيون ولا نكبر في الكابيتال؟ نعاود نسألك. دونك قلنا ما لا augmenter la trésorerie, il faut augmenter le FDR. رجعنا للفورمول نتاع ال FDR لقينا اللي هي ressources stable moins stable. صحيح ولا؟ قلنا ressources stable، الريسورس stable في وسطها الكابيتال، في وسطها الريزولتا، في وسطها لي زامورتيسمون، لي بروفيزيون، في وسطها لي زومبران، وبالنسبه للامبلوا ستابل في وسطها لي زيموبيليزاسيون. دونك اذا كان احنا نحبوا نكبروا في الاف دي ار لازمنا نكبروا في الريسورس ستابل. معناتها شنو هما لي ديسيزيون اللي يكبروا بهم الريسورس ستابل؟ اوغمونتي الكابيتال مثل ولا افوار بانكير. احي دونك باش نكبروا الكابيتال باش ناخذوا قرض من البنك هي والريزولتا ما يتابع ريسورس ستابل ولا؟ نعم كي تزيد اي ماشي لي زامورتيسمون اللي هما بلوز الكاب زاد كثير تكبر لنا في الاف دي ار وبالطبيعه تكبر لنا في التريزوري. في المقابل لومبلوا ستابل نقص في الموبيليزاسيون فوالا نقص فيها مسيو. دونك هذاك علاش مالا السؤال الثاني مالا vous écrivez ساعه قبل كل شيء. السؤال الثاني pour améliorer la trésorerie les dirigeants peuvent aussi augmenter le FDR. طيب إيناس سؤال ثالث. Indiquez parmi la liste suivante les actions qui peuvent améliorer la trésorerie de l'entreprise. Dégager un résultat bénéficiaire, acheter des actions à d'autres sociétés, distribuer des dividendes aux actionnaires, vendre des immeubles, des équipements, des machines, lancer un emprunt, procéder à une augmentation de capital. Donc, احنا توا les décisions اللي هو باش يكتبهم لي هذوما نحاول نشوف اسكو باش شنو تاثيرهم على الريسورس ستابل ولا على الامبلوا ستابل. احنا قلنا
pour augmenter le FDR, il faut augmenter les ressources stables, il faut diminuer l'emploi stable. صحيح ولا؟ Donc, dégager un résultat bénéficiaire. هذا يأثر على الريزultat وين الامبلوا موجودة في الكهرباء. في الريسورس مش في الامبلوا ماشي في الريسورس ولا ريسورس البيلان ريزultat de l'exercice وين؟ اي ماشي في الريسورس موجود. يقول لنا dégager un résultat bénéficiaire. هذا يكبر لنا في الريسورس وبالتالي يكبر لنا في ال في ال adopte cette décision ou non? Oui. ماشي. Décision ثانية. Acheter des actions. Non, monsieur. لا علاش؟ على خاطر الاسهم شبيهم الاسهم؟ يلزمها مش ريسورس. دي موبيليزاسيون معناتها تابعين لومبلوا، معناتها انت باش تزيد على تأزم الوضعيه. باهي ديستريبيي دي ديفيدوند. نو مسيو. كيف باش تتفرق؟ تحب تفهمها اسكو هي تابعه الريسورس كالعاده والامبلوا، ولا باش تنقص لنا في الريسورس والامبلوا، ولا تفهمها اللي انت كي تفرق فلوس باش تنقص من الكيسه نتاعك. دونك هذاك علاش بالعكس. دونك فوندر دي زيموبل. اي خاطر هنا ايش نعمل؟ نكبر بالكابيتال. هذا تحب تفهمها هذا، والا بالطبيعه انت كي تبيع ندخل فلوس مسيو. الفلوس احنا نحكوا على التريزوري معناتها الفلوس. باهي لونسي ان امبران. نحبوا نفهم انت كي تاخذ قرض لي ريسورس ستابل يزيدوا وبالتالي الاف دي ار يزيد. داخل فلوس للبنك، داخل فلوس للشركه. تفهمها اوترومون انت كي باش تاخذ قرض مش تكون موجوده في الشركه. procéder à une augmentation de capital. كيف قلنا لي الكابيتال موجود في وسط الريسورس ستابل. لا vous écrivez petit 3 FDR هو ressource stable moins emploi stable. Donc pour augmenter le FDR il faut augmenter les ressources stables. معناتها يلزمك تكبر في الريزولتا، تكبر في الامبران، تكبر في الكابيتال، و en même temps تنقص في الامبلوا ستابل وقت اللي تبيع les immobilisations. دونك بشويه بشويه ماشيين في اتجاه البيلون، خاطر قريب شويه البيلون.
Ça y est, vous avez terminé. Donc, هذه البارتي هذه دونك احنا توا شفنا le besoin d'exploitation. Donc, باش ناخذ لحد هنا. La prochaine fois, on va voir شنو normalement les ressources. كيما في البارتي investissement, شفنا les besoins d'investissement. Par la suite, شفنا les ressources d'investissement. كيف في l'exploitation. قرينا les besoins اللي هما généralement on parle du BFR. Donc, شفنا كيفاش نحسب البي اف ار اون جور كيفاش نحسب البي اف ار اون فالور شنو ما définir le BFR. Donc la prochaine fois on va voir comment couvrir le BFR puisque le B معناتها besoin oui besoin de couvrir. قبل ما نكملوا ميساج شكون ينجم يقول لنا كيفاش نغطوا البي اف ار؟ انت عندك بزوان لازم تغطيه. كيفاش باش تغطيه؟ باش تجيب فلوس. منين باش تجيب الفلوس؟ امبرا Augmentation de capital. كبر في الكابيتال. امبرا على 5 سنين مثلا. ريزلتا ليه ماشي قصير بريود صغيرة. لحظة تكلموا معكم هكا. ماشي بريود قصيرة ولا نعملوا كمبيالة ماشي نبيعوا كمبيالة للبنك أو découvert bancaire. Le découvert et les comptes commerciaux. Les comptes. Voir les ressources de financement de l'activité. Le découvert bancaire et les comptes commerciaux. Donc, non, je vous dis au revoir. On redoit, monsieur. Inch'Allah, Inch'Allah. غدوة وقتية ماشي لا سامحني مش غدوة. مش وقت مرة ما قراوش.